تكون بصحة جيدة. السلام عليكم، ان شاء الله تكونوا بخير وعلى خير وتكونوا بصحة جيدة ان شاء الله. اليوم ان شاء الله يوم جديد، روتين جديد. كما تشوفوا اليوم صبحت شوية سميشه مليحة، ما فيهاش هذاك النسيم. حليت ال volet هكا باش تدخل شوية هواء. انا غادي نكب شوية مع هاد النباتات. انا نقول لهم ما يقعدوليش هاد النباتات، ما عرفتش l'humidité ولا الفوار تاع الكوزينة ولا كي نبلعوا ال volet يقعد هذاك l'humidité. شفتو كي نبلعوا الريدويات كي شغل يقعد كي ندى في هذاك ال rideau، ما عرفت هو اللي ضيع لي الغرس تاعي ولا مش عارف كيفاش. كما تشوفوا اليوم صبحت على الفريجيدير هو الاول، هوت له كاع صوالحه، جبت له كاع صوالحه، غادي نقية ونغسل له كل شيء. تعرفوا بلي في ساعة يتخلط هو، ما نقعدوا غير ندسو فيه، ما يكونش عندنا الوقت. اليوم ان شاء الله غادي نبدا به هو الاول نغسله. غادي ان شاء الله نشارك معكم وصفه تاع عدس يطيب مليح ويجي بنين بزاف. اللي ما يقدوش القشرة تاع العدس اللي تقعد كي نطيبوه، تعرفوا بلي هذيك القشرة تطلع الفوق. اليوم ان شاء الله غادي نوريكم وصفه تاع العدس تجي شابه، اللي يكون عندها نوعية تاع عدس ماشي مليحة ادي لها كيما هكا. أتيت لنا وفي كفيك نورا أضاء لنا طريق المظلمات. أتيت لنا وفي كفيك نورا أضاء لنا طريق المظلمات. بعثت لنا وكنا في ظلام وكان الناس فوضى في الحياة، وكان الناس فوضى في الحياة. فبلغت الرسالة عن إله وأرويت القلوب الظامئات. فبلغت الرسالة عن إله وأرويت القلوب الظامئات. رسول الله كم تفديك روحا وقد أهديتها طوق النجاة، وقد أهديتها طوق النجاة. نشرت العدل بالأخلاق طوعا وأنت حملت كل المكرمات. نشرت العدل بالأخلاق طوعا وأنت حملت كل المكرمات. أتيت لنا بقرآن عظيم حوى في دفتيه المعجزات، حوى في دفتيه المعجزات. بفاتحة الكتاب بدأت تتلو وطه والضحى والعاديات. بفاتحة الكتاب بدأت تتلو وطه والضحى والعاديات. وهنا غادي نشارك معكم هاد الوصفة تاع العدس اللي قلت لكم عليها. غادي ننقوه مليح، نغسلوه بالماء، وغادي ندير له شوية تاع بيكربونات هنا غير باش يطيروا لنا هذوك القشور، وغادي ندير عليه الماء يكون مغلي مغلي بزاف، ونغطي عليه، نغطي عليه خليه حتى يشرب هذاك الماء ويخرجوا من هذيك كي شغل هذوك القشور ينطلقوا. نعاود نولي له. هنايا عندي شوية تاع، درت شوية تاع ماء، شوية خل وشوية ايزيس، وخلطتهم وغادي نرش بهم الفريجيدار ونحكه بشيتا هكا باش نعقوهم في نفس الوقت ونقيه. ونحن مع الحبيب على خطاه، ونحن مع الحبيب إلى الممات، ونحن مع الحبيب إلى الممات. سألهج بالصلاة عليك دوما، وما فترت بها أبدا شفاتي. سألهج بالصلاة عليك دوما، وما فترت بها أبدا شفاتي. صلاة الله تترى كل حين عليك، ونحن نختم بالصلاة. عليك ونحن نختم بالصلاة. عليك ونحن نختم بالصلاة. عليك ونحن نختم بالصلاة. هنا بعد ما لقيتها من هذوك القشور اللي كانوا فيه، غسلتها شحال من خطره حتى راحوا كاع. انا غادي نرميه ونمرقه عادي ونخليه يطيب. هنا ça y est frigidaire راني لقيتاه، غادي نرد له كاع صوالحه. إلى الله نمضي يا هنيئا لمن سبق، ويا حظ قلب من تقى الله قد خفق. تمر بنا الأيام سرعة كأننا نرى سرعة الأيام كالبرق إن برق. فإن كنت ذا لب حصيف وحكمة، فلا تجعل الأيام تمضي كما سبق. وحث إلى الرحمن سيرا، فإننا على هذه الدنيا كحبر على ورق. وحث إلى الرحمن سيرا، فإننا على هذه الدنيا كحبر على ورق. سئمت تكاليف الحياة ومن يعش حريصا على الدنيا يعيش على أرق. ولا تصحب المجنون حال جنونه، وإن قلت إلا فالمصير إلى نفق. وصدق وصادق.